توزیعات تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی پیشنهاد شما میکنیم. سلام دوستان مهربان. امروز 8 می است و این موضوع را در مد نظر گرفته ایم. تأخیر در پروازهای روسیه و عکس صدای آن در تاجیکستان. مسافران تاجیک میگویند چون این وضع بر ضرر آنهاست. روز ما رفتیم، وقت ساعت رفتیم، ما برای کارکنی رفتیم، برای وقت گذرانی نه. رمضان قادیروف رهبر چچنستان اصرار می‌ورزد درخواست استعفا داده است و امیدوار است که پذیرفته می‌شود. و برخی از سیاحان خارجی نقل کردند که در برابر دیدن زیبایی‌های تاجیکستان با مشکل‌ها روبرو شدند. در پی حمله‌های پهپادی اوکراین به شهر مسکو در 2 روز اخیر 3 فرودگاه اساسی پایتخت روسیه قبول و پرواز هواپیماها را موقتا بازداشتند. انجمن شرکت‌های هواپیمای روسیه گفت که محدودیت پرواز سفری 60,000 مسافر را خلل‌دار کرده است. در تاجیکستان هم بعضی مسافران با دودلگی به نزد مرکزهای بلیط فروشی می‌روند، زیرا می‌ترسند که سفرشان به تأخیر می‌افتد و یا بیکار می‌شود. به قول ساکنان هر روز در فرودگاه بند ماندنشان بر ضرر آنهاست. همکارانم با رادیو صوفی و علیشیر ظریفی همین موضوع را پیگیری کردند. تأخیر در پروازها به شهرهای روسیه و برعکس باعث سرگردانی تعدادی از مسافران شده است. مسافران سرگردان رو با بلیط فروشان آورده از آنها راه حل مشکل میپرسند. در 2 روز اخیر مسافران به ما زنگ زده مراجعت میکنند که برای چی ریسا نمیپرد. این وابستگی ما نداره، وابستگی کمپانی‌های روسیه است. زنگ زدن یک 5 نفر مسافر ما اونجا بودن، گفتن ما از ساعت 11 شب در اپورتیم، ساعت 4 ساعت حال پرواز ما معلوم نیست. در پی حمله‌های پهپادی اوکراین به شهر مسکو و قطع کار 3 فرودگاه پایتخت روسیه، پروازها در خط سیر مسکو دوشنبه به تأخیر افتاده است. با معلومات آنلاین تابلوی فرودگاه بین المللی دوشنبه بعد از ظهر 7 می از مسکو به دوشنبه یگان پرواز انجام نشده است. بعضی پروازها را لغو کرده، بعضی دیگر را به تأخیر انداختند. مسافران میگویند زیان میبینند. ضرر ما همین که وقت ما رفتیم، روز ما رفتیم، وقت ساعت رفتیم، ما برای کارکنی رفتیم، برای وقت گذرانی نه. وقت گذرد به ما ضرر ایونه. چی ایرای دور باشه چی ایرای قریب باشه می زدش کشید او خودش یک ضرر خالی به خاطر که تو جا رفتنی او سنی رسه و جا بگیم چی کدگی تا نقشه کرد که میام فلان روزم میرم میرسم نگه دهم روز نرسی بعضش میشه که میگن اونجا جای تو پر شید جای کاری تو میره بهوده یک اونجا با خیلی بود اوج چند قدی از اون کشی. کار فرودگاه‌های اساسی شهر مسکو در پی حمله گسترده پهپادی اوکراین با مشکل روبرو شد. سرگئی سابیانین شهردار مسکو از محو 20 درون خبر داد. وزارت دفاع روسیه میگوید 500 به سرنشین را سرنگون کرده است. همسالا صدها هزار کارجوی تاجیک به مهاجرت مهنتی به روسیه میروند و در گذشته نگرانی‌ها از تأخیر در پروازها و تفتیش و سنجش مهاجران بارها صدا داده است. متوقف شدن کار فرودگاه‌های روسیه وضع مهاجران تاجیکی را که به این کشور راه ندادند و باید به وطن بازگردند بسیار بد کرده است. کاربران رادیو آزادی با فرستادن ویدیو از فرودگاه شیرمیتیو میگویند ده‌ها مهاجری که از دوشنبه و باختر به روسیه آمدند 2 شبانه روز است در این فرودگاه به آب و نان ماندند. به گفته مصاحبان ما مرزبانان به آنها اجازه ورود را ندادند و امر کردند که به تاجیکستان برگردند. به این مهاجران گفتند که ممکن است پروازها به تاجیکستان بعد 10 می و حتی دیرتر از آن از سر گرفته شوند. همصحبت ما گفتند که نمیدانند این چند روز آینده را چگونه پشت سر میکنند. در ویدیوهایی که فرستادند دیده می شود مهاجران بالای فرش خنک خوابیدند. میان آنها چند زن نیز هست. یکی از آنها برای توی عروسی دخترش رفته است اما او را اجازه ورود ندادند و این معرکه خرسندی به حضور مادر گذشته است. در ادامه موضوع مهاجرت، سازمان جهانی مهاجرت میگوید سال 2024 از حساب مهاجران به تاجیکستان 5.8 میلیارد دلار ارسال شده است که در قیاس به سال 2023 1 میلیارد و 300 میلیون دلار زیادتر می باشد. در ارزیابی نوی سازمان درباره وضع مهاجرت در تاجیکستان که روز 6 می نشر شد آمده است، سال گذشته بازگشت مهاجران تاجیک به کشور بخصوص از روسیه زیاد شده است. همکارم خیرمان بقازاد
бақозода ин арзёбиро хулоса кард ва қабл аз барнома аз ӯ дар бораи ҷузъиёти ин гузориш пурсидам. дар ин арзёбӣ ки ҳар сари чанд вақт нашр мешавад омадааст русия ҳамоно кишвари асосии муҳоҷирпазир аз тоҷикистон боқӣ мемонад, вале айни замон шаҳрвандони кишвар ба узбекистону қирғизистон, кореяи ҷанубӣ, кишварҳои аврупоӣ ва амрико ҳам мераванд ва ба унвони муҳоҷири корӣ ва ё муҳоҷири ғайриқонунӣ сабт шуданд. дар ин арзёбӣ таъсири ҳамлаи маргбор ба толори консерти крокус дар канори Москавро ҳам баррасӣ карданд ки аҳволи муҳоҷирону шаҳрвандони тоҷикистон дар Русияро бад кард. ба навиштаи муаллифони гузориш, соли 2024 шикоятҳо аз шаҳрвандони тоҷикистон дар бораи қонунҳои маҳдудкунандаи кори онҳо дар Русия беш аз 250% афзудааст. бар асоси омори расмӣ беш аз 1 миллион шаҳрванди тоҷикистон соли 2024 дар Русия ҳузур доштанд ва бештар аз 600 ҳазор нафари онҳо муҳоҷири корӣ буданд ки дар муқоиса бо соли 2023 8% камтар будааст. коҳиши шумори муҳоҷирони корӣ дар Русия асосан ба фишору таъқибҳои баъди ҳамла ба Крокус ва қабули қонунҳои маҳдудкунандаи ҳузури муҳоҷирон рабт доштааст. ҳамин фишорҳо сабаб шудааст ки муҳоҷирони бештари тоҷик соли гузашта ба ватан баргарданд. соли дигаре ки аз ҳамкорам пурсидам дар бораи муҳоҷирати кории тоҷикон ба кишварҳои дигар буд, чун баъди ҳамла ба Крокус ва бадрафторӣ бо муҳоҷирони тоҷик гузоришҳои зиёде дар бораи дилсардии тоҷикон аз кору зиндагӣ дар Русия мерасид. дар арзёбии созмони ҷаҳонии муҳоҷират дар бораи муҳоҷирати кории шаҳрвандони тоҷикистон ба Кореяи ҷанубӣ ҳам як назаре карда шудааст. бар асоси омори расмии соли 2024 беш аз 6300 шаҳрванди тоҷикистон ва аксарияташон мардон бар асоси визаҳои кӯтоҳу дарозмуддат дар Кореяи ҷанубӣ қарор доштанд. ин қариб 40% бештар назар ба соли 2023 будааст ва заминаро қарордоди байни ду кишвар фароҳам кардааст ки иҷоза медиҳад шаҳрвандони тоҷикистон барои кори мавсимӣ ба Корея бираванд. дар арзёбӣ дар бораи муҳоҷирати қонуниву ғайриқонунӣ шаҳрвандони тоҷикистон ба амрико ва аврупо ҳам гуфта шудааст. масалан, соли гузашта 77 шаҳрванди тоҷикистонро аз амрико ихроҷ карданд ки ин рақами бузурге будааст. дар кишварҳои иттиҳоди аврупо ҳам ба 725 шаҳрванди тоҷикистон ки шояд ғайриқонунӣ дар он ҷо ҳузур доштанд амр доданд ки қаламрави он кишварҳоро тарк кунанд. як омори ҷолиби дигарро аз ин арзёбӣ пайдо кардем ва он ҳам ин аст ки мақомот дар Мексикаи ҳамсарҳад бо Амрико дар моҳҳои январ то августи парсол 324 муҳоҷири ғайриқонунӣ аз Тоҷикистонро сабти ном карданд. тавре медонем Мексика солҳои охир барои ҳазорҳо муҳоҷир аз кишварҳои Осиёи марказӣ чун роҳи ғайриқонунии вуруд ба хоки Иёлоти Муттаҳидаи Амрико истифода шудааст. ташаккур ҳамкорам Хиромон Бақозода буд ки як арзёбии тоза дар бораи тамоилҳои муҳоҷирати кории шаҳрвандони Тоҷикистон ба хориҷро барои мо ва шумо хулоса мекард. рамазон қодиров хостааст ки ӯро аз вазифа озод кунанд. дар ин бора худи раҳбари Чеченистон ба рӯзноманигорон хабар дод. ин изҳорот баъди он пахш шуд ки Новая газета Европа таҳқиқеро дар бораи раҳбари Чеченистон нашр кард ки гӯё барои худ ворис омода мекунад. аммо дертар Рамазон Қодиров дар Телеграм гуфт ки бисёриҳо маънои суханони ӯро дар бораи истеъфо дарк накарданд. ӯ гуфт ки ин овозаҳоро шунидааст ва нашрия ҳар чиз менависад. ба қавли Рамазон Қодиров худаш хоҳиш кардааст ки ӯро аз вазифа сабукдош намоянд ва умедвор аст дархосташ пазируфта мешавад. дирӯз Новая газета Европа дигар бора дар бораи он навишт ки дар Чеченистон вориси Қодировро омода мекунанд. моҳи апрели соли гузашта ин нашрия хабар дода буд ки Қодиров гирифтори бемории ғадуди зери меъда аст. Рамазон Қодиров қудратро дар Чеченистон баъд аз марги падараш Аҳмад Қодиров ки ҳангоми ҳамлаи террористӣ кушта шуда буд ба даст овард. ӯ аз ҷанги Русия алайҳи Украина пуштибонӣ мекунад ва пайваста барои поймол кардани ҳуқуқи мардуми Чеченистон танқид мешавад.
شما برنامه اخباری رادیو آزادی را تماشا دارید. با گرم شدن هوا حضور سیاحان خارجی در تاجیکستان بیشتر به نظر می رسد. مقامات تاجیک پیوسته از افزودن توجه جهانگردان و بهبودی شرایط و خدمت رسانی به آنها میگویند، ولی برخی سیاحان که دورتر از پایتخت تاجیکستان رفتند مشکلی های را مشاهده نمودند. تاجیکستان از دید سیاحان خارجی چگونه است و فعلا چه کمبودی های برای رشد بخش سیاحی جای دارد؟ تفصیلات در گزارشی امیر ایسوی و علیشیر ظریفی. این سیاح روس بار اول به تاجیکستان آمده است و می‌خواهد با کشور و تاریخ و فرهنگ آن شناس شود. حالا در روزهای عید مای ما تصمیم گرفتیم که به کشورهای آسیای مرکزی سفر کنیم. دیروز از الماتی آمدیم. حالا دوشنبه را تماشا کرده ایستادیم. تأثیرات اول خوب است. البته گرم است. هرچند اولی ماه مای است. کوچه اساسی خیلی زمانوی است. ما تا حال به یگان جا نبرآمدیم. جایهای تماشاباب را ندیدیم. اما در مهمانخانه همه چیز خوب بود. می‌خواهیم از مرکز دورتر رویم و با فرهنگ مردم تاجیک بیشتر شناس شویم. برخی از سیاحان خارجی که تقریباً 10 روز پیش به تاجیکستان آمده، گوشه‌های گوناگون آن را تماشا کردند. میگویند در برابر دیدن زیبایی‌ها با مشکل‌ها روبرو شدند. دیدن زیبایی‌های تاجیکستان برای من آمریکایی اهل کالیفرنیا خیلی شگفت انگیز بود. ما در معرض دنیای شما، کشور شما، دین شما و سیاست شما نیستیم. فقط درباره‌تان شنیدیم. راه ابریشم ما را به اینجا کشاند. مردم اینجا ما را با مهربانی و مهمان نوازیشان که ما خود را براحت احساس کنیم شگفت زده کردند. ولی بعضی از راه‌ها ویران و ولنگارند، تعمیر طلبند. از جمله راه ابریشم بهبودی می‌خواهد. ما در بدخشان نیز بودیم. دوام 10 روز با اینترنت مشکل داشتیم. سرعت اینترنت سست بود. These past 9 days, there's no internet available, but we were in the mountains. That was a bit difficult when it came to trying to confirm. وقتی آمدنمان مشخص کردن جای زیست کمی دشوار بود. خوشبختانه به زودی حل خود را یافت. از گلهای شهر دوشنبه خیلی خوشم آمد. اما هنگام سفر به دیگر منطقه ها از چنگ و غباری که در نتیجه تعمیر راههای نزد مرزی با افغانستان بود ناراحت شدیم. در تاجیکستان سال اخیر مقامات تاجیکستان از بهتر شدن شرایط برای سیاحان و افزایش حضور آنها ستایش میکنند، ولی در گذشته شکایت‌های درباره رشوه‌ستانی و یا رفتار دغلانه مقامات ملیسا از سوی جهانگردان صدا داده است. با قول امیر سیف، رهبر شرکت سیاحی امیر تور، حالا مکان‌های زیبای در تاجیکستان بین سیاحان خارجی معروفند. У нас есть некоторые проблемы, которые больше касаются. اما ما مشکلی لوجستیکی خدمت رسانی داریم. با پرتوهایی که بعد رفتن سیاحان در کوهسار باقی میماند مشکل داریم. چقدر که سیاحان زیاد میشوند، پرتوها بعد رفتن آنها بیشتر میمانند. نبودن حاجتخانه‌ها نیز یکی از کمبودی‌های دیگر است. در تاجیکستان که 93% قلمروش کوهسار است، اکثرا جهانگردان به سیاحت طبیعت و کوهسار کشور می روند. با وجود بعضی مشکل‌ها، همصحبتان ما از میان جهانگردان گفتند از سفرشان به تاجیکستان پشیمان نیستند و از طبیعت زیبا و مناسبت گرم و صمیمی مردم به وجد آمدند. طبق اطلاع رسمی سال گذشته به تاجیکستان 1,400,000 سیاح آمدند که در مقایسه با سال 2023 16% زیاد بوده است. و صبح امروز در شمال شرق شهر دوشنبه زلزله رخ داد. مرکزی زمین لرزه در 168 کیلومتری شمال شرق شهر دوشنبه، 26 کیلومتری شرق نویه رشت و 23 کیلومتری شرق نویه توجیک‌آباد مشاهده شده است. بنا به معلومات منبع، قوه زمین لرزه در مرکزش 4 بال، در نویه رشت و توجیک‌آباد 2-3 بال را تشکیل داده است. در زلزله تلفات جانی و خسارات دیگر ثبت نشده است. دوستان عزیز، فرصتی که در اختیار داشتیم به پایان رسید. سپاس که برنامه اخبار آزادی را تا این ثانیه ها تماشا کردید. فردا باز برنامه ها در پیش داریم. ما را همراهی کنید. خود را احتیاط کنید و خدا نگهدار.